Неъматулло Мирсаидов. پایدار گشتن صلح خیلی اهمیت بزرگ دارد. ба шуури мо мечаконданд ки як минтақаи моҷароҳо, низоҳо чӣ сабаб шуд? یکی از زمینه‌های پایدار گردیدن صلح یک دیگر فهمی رهبران کشورها گرد. ба чиҳо эътибор доданд дар кор? وادی امکانیت‌ها است. бинандаи азиз, суҳбати озод аст ва дар меҳмонии мо қарор доранд журналист, шореҳи сиёсӣ Неъматулло Мирсаидов. Устод, ташаккур ки даъвати моро пазируфтед. خیلی ناآمده هم نمیشد. чанде пеш дар фарғонаи ҷумҳурии Ӯзбекистон як форуми сулҳ баргузор карданд. пештар дар шаҳри Хуҷанд се президенти се кишвар вохӯрданд. умуман мо ҳамеша мешунидем ва ба шуури мо мечаконданд ки водии Фарғона як води, як минтақаи моҷароҳо, низоҳо ҳаст. ҳоло ин назарияҳо, ин нарративҳо аҳамияташро гум кардааст. اکنون باید گویم که همین وقتی که ifade صلح نسبت به وادی فرغانه صدا می‌دهد، این به فکرم بیشتر موافق است، خوب است و برای آن خوب است که این آرزوی امید مردمی منطقه اهالی سه کشوری می باشد که در منطقه آسیای مرکزی هم مرزند، مرزهایشان با هم می پیوندند. یعنی این ifade خیلی موافق است. اگر سخن درباره همون کمی باشد هم فرومی که در فرغانه چند روز پیش برگزار گردید، همین ifade صلح را بیهوده انتخاب نکردند. در حقیقت و از روزی که مسئله های مرزی بین تاجیکستان و قرقیزستان، قرقیزستان و ازبکستان، ازبکستان و تاجیکستان پوره حل خودش را یافت، از همون روز وادی فرغانه به منطقه صلح عملاً تبدیل یافت. زیرا در خاطر داشته باشید همون حتی یک نشانه با نمود ستلا هم گذاشتن که و نشانه صلح آفری، صلح سازی در منطقه وادی فرغانه بود. البته همه خیلی خوب میدونن که وادی فرغانه این عبارت از 7 ولایت است. 3 ولایت ازبکستان، 3 ولایت قرقیزستان، ولایت تاجیکستان با هم میپیوندند و منطقه از همه سیر اهالی ترین آسیای مرکزی است و ترکیب اهالی هم خیلی مختلف میباشد. برای همون در اینجا پایدار گشتن صلح خیلی اهمیت بزرگ دارد، زیرا کشورها هم مرزند. یک مناقشه با کشور دیگر اگر در یک کشور رخ دهد، به کشور دیگر پهن شدنش از احتمال دور نیست. به همین خاطر خیلی صلح را دریغ داشتن در کار است، احترام کردن در کار است. مناسبت های همسایگی نیک ریشه های خیلی طولانی دارند، قدیمه دارند، اونها از نو پایدار کردن در کار است. اگر شما وقتی گفتید که چرا پیش وقت بسیار همین منطقه را همچون منطقه مناقشه های اولادی سیاسی بین دولتی معرفی میکردند و امروز منطقه به منطقه صلح تبدیل یافت. البته باید گفت که همون وقتی که درباره مناقشه ها سخن میکردند بیهوده سخن نمیگفتند. برای چی؟ برای اونکه در دوام همون تاریخ، مخصوصا در دوره‌های آخری پاسخوری اتحاد شوروی و در دوره‌های اول سازمانیابی کشورهای مستقل در منطقه مناقشه‌های زیاد برخیسته بودند. بیایید یک بار همین مناقشه ها را نامبر میکنیم که چی مناقشه ها بودن و چی خاراکتر داشتن. خیلی خوب گفتید. اولین همین اگر گویم که فاجعه گویم، اگر همون فاجعه و مناقشه‌ای که عاقبت‌های فاجعه‌ای داشت، این مناقشه بود که سال 1989 یعنی با اشتراک اهالی محلی و ترک‌های مسختین برخیسته بود و خیلی مناقشه شدید گشت. همون دوره مردم منطقه را ناآرام، ناتنج گرداند. بعداً در خاطر اگر داشته باشید در سال 1990 ӯзген مناقشه های برخستان بین مردم ازبک تبار و ازبک زبان و قرغیز زبان در حدود قرغیزستان. یعنی این مناقشه همچون مناقشه ازگین بعضا یادآوری میشد در هر کجا، چون که مناقشه اول در همونجا سر زده بود و خیلی مناقشه سختم بود. بسیاری ها گفتن که بین همون دو ملت صلح پایدار گشتنش
خیلی دشوار است و این شاید خیلی طول کشد این مناقشه. ولی اونم پس سر شد. بعدتر سال 2000 در خاطر داشته باشید اول ولایت بادکند قرغیزستان، بعدا از اونجا به ولایت تاشکند هم حتی گذاشتن، به انگرین و دیگر جا. افراطگری یعنی همونها یک گفتن در کار است که از نگاه دین، از نگاه این مناقشه حتی دینی گفتن هم دشوار است، ولی اساسا سبب اساسی ارزش ها، تغییر یافتن ارزش ها. بسیاری ها در محل هایی که دین پایه های خیلی استوار داشت، تعلیمات دینی نهایت درجه از بیرون وارد گشت. بسیاری ها به همون تعلیمات های دینی داده شدند، فریفته شدند و اولین همون این سال 2000 حتی گویم که این پسمانده ها باقی مانده همون جنگ های شهروندی تاجیکستان بودند. گویم هم خطا نمیشود، چون که بسیار همون جنگیان در جنگ تاجیکستان هم شرکت ورزیده بودند. جرمان امانگانی دسته‌ها مشهورند. اونها بعد جنگ شهروندی تاجیکستان به آخر رسیدن، به خارجه به حدود افغانستان فرار کردند و خیلی تا به مقدار 3000 نفر تا حال در حدود افغانستان و پاکستان بعضی جایگیران اون به سر میبرند. همون جنگیان در این واقعه هم اشتراک کرده بودند. اینجا شما درباره ارزش ها گفتید، لکن اگر چیزها را با نامش گوییم، آنها آخر در دست یراق داشتن، حتی عالمان ژاپن را اسیر گرفته آنها بودن، نه؟ همین واقعا یعنی برای ازش مبلغ کلان طلب کردن. یکی از واسطه هایی که اونها استفاده میکردن با مناقشه جلب کردن دیگر کشورها، دیگر قواها، یعنی دایره مناقشه رو برای وسیع کردن یا که با خودشان وسایل اخباری عمومی جهانی اعتبار دهد گفته، یعنی گروگان های هم گرفته بودند. گروگان گرفتن این یک نمود چی شد؟ نمود تروریسم شد. یعنی دسته های تروریستی که در آسیای مرکزی از جمله وادی فرغانه پیدا شدند، اینها رو به هیچ شبهه گفتن ممکن است که اینها دسته های تروریسم بین الخلقی هستند. اونها حتی تروریسم یعنی در آسیای مرکزی تابش بین الخلقی گرفت. خیلی بعدا گویم واقعه هایی که دیگر شدن سال 2005 در اندیجان که اونجا هم همین نقش دین، نقش اکستریمیسم، تروریسم در حقیقت وجود داشت و گمان دارم که پرزیدنت اسلام کریموف با سرکوب کردن همون دسته ها در اندیجان، البته خون ریخت، هیچ یک مناقشه به ریختن خون به فاجعه نمی شود، لیکن سخن درباره اون می رود که اگر امروز فرض کردیم 100 نفر نابود شود، 200 نفر نابود شود، اگر مناقشه دایره اش وسیع شود و با دیگر منطقه ها پهن شود، اگر شماره قربانیان خیلی زیاد شدنش ممکن است. برای همه سرکوب کردن همین دسته اکرمی ها در اونجا خیلی پایه های استوار داشتن. فکرم یک مسئله اکتوالی بود بر خاطر داشته باشید. اگر یکی از مناقشه های شدید این در قرغیزستان باز از نو در ولایت های اوش و جلال آباد سال 2010 که عاقبتش خیلی فاجعه‌ای بود. نهایت درجه مردم زیاد نابود شدند، خانه ها آتش گرفتند، گریزه ها منطقه های جنگ زده گریختند، رفتند، بی خانه بود در ماندند. ولی قرغیزستان از جانب کشورهای همسایه اگر به واسطه یاری حربی نگرفته باشد هم روحاً دستگیری شد و توانست که همین مناقشه را برهم زند. بعدا اکنون یک چند مدت منطقه آرام بود. گویم که آرام بود نادرست است. مناقشه مرزی خیلی شدید گردیده، شماره آنها افزود. سبب اساسی زمین، آب، چراگاه، ثروت‌های طبیعی میگفتند در اصل حدود بود. اگر در جمع گویم اگر حدود بود، یعنی حتی درباره قوه‌های سیوم سخن می‌کردند که گویا دیگر قوه‌ها در همین منطقه شرکت دارند و اونها اوضاع جامعه ناچیز می‌گردانند. ولی اگر درست‌تر اندیشه رانیم، اگر پیش از همه این حدود بود، یعنی از جانب بحث‌های مرزی از بس که وجود داشتند، مقام این یا آن حدود معلوم نبود. برای همون دعواهای حدودی از جانب کشورها وجود داشتن. هم در بین هر سه کشور زمین‌های بحثی. عجیب است همین که
بین ازبکستان و قرقیزستان و تاجیکستان، بین حتی تاجیکستان و ازبکستان هم در بعضی منطقه ها چی داشت. اکو باید گفت که همین مناقشه ها تا به زد و خورد خیلی شدید آورده رساندن. سال 22 21 22 این مناقشه ها حتی نظامی ها با اون جلب شده، با قربانی های زیاد بیش از 150 160 نفر از این طرف از اون طرف قربان شدن، نظامی ها قربان شدن، مردم تهجایی گریزه شدن. بعدا به هر حال یک مدت آرامی قرار گرفت و همین با گمانم سروران کشورها با خلاصه آمدند که این مسئله حل کردن با تیزی ضرور است. همین آخرین نقطه ها به فکرم بین تاجیکستان و ازبکستان سال 2018 به موافقه آمدن، بعدا سال 2022-23 بین ازبکستان و قرقیزستان و من سال جاری سال 2025 خوشبختانه بین گفتن که بین تاجیکستان و قرقیزستان نیست تمام مسئله های مرزی حل خود را یافت. خب همینجا چی سبب شد که اون بحث هایی که دوامی 30 سال ها گوییم میشد حل نشده بود در پس منظر این چی است؟ شاید به حالت های ژئوپلیتیکی وابستگی دارد، از افغانستان برآمده رفتنی قوه های نظامی امریکا شد در این بین، بعد جنگی یا اینکه فاجعه همین انقراض روسیه و اوکراین شاهد این واقعه ها هستیم. اینچنین در این کشورها در ازبکستان سروری دولت عوض شد، در قرقیزستان سروری دولت عوض، یعنی واقعه ها زیاد است. به اندیشه شما کدامش تاثیرگذارتر به این حالت؟ من گمان دارم که یکی از زمینه های پایدار گردیدن صلح، یکی از سبب های یکدیگر فهمی کشورها، یکدیگر فهمی رهبران کشورها گردید. یعنی پیش از همه وقتی که در ازبکستان به جای یک سرور دیگر آمد، وقتی که سرور حاکمیت شوکت میرزیویف شدن، مناسبت همین دو رهبر امکان داد که با تیزی با زودی مسئله های مرزی حل خودش را یابند. من از جمله یک مناقشه که در انشاءات آبی برقی فرهاد که در حدود تاجیکستان واقع است، این یک مثال روشنی صلح‌جویی یافتن راه حل مسئله بود که همه گمان میکردن که امکان ناپذیر است، ولی راهش یافتن. گفتن که تاجیکستان اعتراف کرد که گیس فرهاد، یعنی NBO انشاءات آبی برقی فرهاد، این مال ازبکستان است. ازبکستان اعتراف کرد که همین مال در حدود تاجیکستان قرار دارد. سازشنامه امضا شده همون مقام گیس و مقام زمین رو معین کرد و امروز یگان دشواری نیست که متخصص ازبکستانی از حدود ازبکستان به همون انشاءات میبیاید و کاری خودش را ادامه میدهد. تمامی کارگران همونجا آزادانه آمد و رفت دارند. راه حتی آمد و رفت اونها مسئله هاش دیده برآمده شدند، حل خود را یافتند. این نهایت درجه مثالی خوب بود. و البته در عرصه سیاست پیدا شدن صادر جباروف هم به اندازه هرچند با خونریزی انجامید، مناقشه مرزی با خونریزی آورده رساندند، ولی حاکمیت در قرقیزستان مستحکم گردید. نهایت درجه سالهای سال یک پرزیدنت عوض میشد، بابای گفتگو قراردادها امضا میشدند، قراردادها از جانب پرزیدنت دیگر قبول نمیشدند و همه مسئله های حل خودش را یافته از نو دیده برآمده میشد. حتی با آمدن صادر جباروف هم همین خیلی حالت رخ داد، ولی رفته بعدی به هر حال وقتی که مناقشه تا خونریزی رفته رسید، به فکرم همین چیز از نو تحلیل کردن جانب ها که این عاقبت خوب ندارد. دیدن که تا چه اندازه این فلاکت بزرگ شدنش ممکن است، زیرا همون افاده قوه سیوم اگر حتی در منطقه بی‌واسطه شرکت نداشت ولی در نظر بود، اگر مناقشه ها دامن پهن میکردن حتما قوه سیوم پیدا میشدن و همون زرخریدایی که در
اون جانبی مرز تاجیکستان قرار گرفتن، اونها از وضعیت استفاده کردنشان ممکن بود. در داخل کشورها هم گروه های خفته به هر حال وجود دارن، اونها همین خیلی بی نظامی، بی ترتیبی همین خیلی حالت ها رو انتظارن و خوب شد که همین مسئله راه حل خودش رو یافت. این اراده بزرگی سرور دو دولت بود، راه حل خودش رو یافت. یعنی راه های حلش گوناگون بودن، دشوار بودن، ولی یکی از همین تدبیرهای خوبترین درک همون مسئله امکان داد که طرف ها به همدیگر گذشت کنند. استاد در همین مسئله همین تصمیم گیرندگان تصمیم گرفتن که همین زمین ها را عوض کنند. شما یکی از آن نفران کم شمور به حساب می روید که به این مسئله از راکورس و از نقطه های گوناگون نگاه کرده میتونید، از طرف دولتداری، از جهتی یک گیوسیاسی، از جهتی یک ساکنی محلی. یعنی که همین تحلیل ها همیشه پیگیری دارید این موضوع رو، این مسئله رو. همین تا کدام اندازه تصمیم درست بود و آیا این مسئله با همین تصمیم پر را برهم میخورد، حل خودش رو یافته ایستاده است؟ آن ساکنایی که در این محل زندگی داشتن آنها قبول کردن، با خوبی قبول کردن؟ عموما در اطراف همین مسئله خواستیم فکری شما را شنویم. باید گفت که زمینه اساسی مناقشه این معین نبودن مرز بین دولت ها همین مسئله حل خودش را یافت. شرطنامه ها بین ازبکستان و قرغیزستان، تاجیکستان و قرغیزستان، تاجیکستان و ازبکستان، قرغیزستان و ازبکستان امضا شدند و همین کشورها در حقیقت همون خط مرزی که در رفت گفت و شنیدها معین شدند، کمیسیون کاری از همه جانب سالهای زیاد کار کردن، با زودی همون منطقه های بحث‌آور است، بحثناک است، مقام همه های معین کردن و اکنون هر یک ساکنی ازبکستان، تاجیکستان، قرغیزستان میداند که حدود دولتش از کجا سر می شود، در کجا به آخر می رسد. یعنی می داند که همون بازر مرزها شمخوار کشی می شود. البته با چشم عادی هم اکنون این بعد دیدن ممکن است که خط مرز در کجاست. از همه جانب ها و دو جانب محافظت می شود مرز. البته بعضی نازکی ها داشت، مثل اموال، مثل منطقه. یعنی بعضی منطقه های بود که از اونجا عبور کردن حدود تاجیکستان از جانب قرغیزستان حتمی است. اگر عبور نکند به یک ناحیه دوردست خودش راه پیدا کردنش امکان ناپذیر است. زیرا در بین کوهها، کوهساران، از کوهساران گذشتن این مبلغ خیلی زیاد تعیین میکنه، سالهای زیاد طلب میکند اگر اونجا نخ زنیم گوید. اگر یعنی راه اساسی این راههایی که پیشتر دوره شوروی موجود بودن و با اون راه مردم راه میگشتن، نقلیات از اونجا میگذشت، همون یعنی مقام بی‌طرفیه داده شد، یعنی مقام نیترال داده شد به یک حدود. من در نظر دارم همون یک منطقه میگن در ناحیه بین ناحیه اسفره و بادکند قرغیزستان، اونجا قرغیزا تاجیکا چهارراه میگویند، محل زرافشان امروز نام گرفته است، قرغیزا تارتکوچه میگویند. همون محل یعنی اگر قرغیزستان عبور نکند امکانیتی به حدود ناحیه لیلک گذشتنش وجود ندارد. برای همه منطقه همون گمان کردن اکنون اعلان شده بود که نیترال گفتن، شاید همین خیلی هم باشد. خیلی با یک نهایت درجه مسئله خیلی مهم که همیشه باعث مناقشه ها میگردید این راهی واروخ است که و این راه هم علاجش رو یافتند. واروخ که خودش حاضر در وضع انکلاو قرار گرفته است، یعنی باید تاریخاً راه داشت، ولی در نتیجه همون بعضی تدبیرهای کاملا نادرست اندیشیده راهبری شوروی
ҳамин хел шуд ки роҳи ворух баста шуд. Шояд ба он хотир бошад ки давлат ягона буд, яъне ягон кас ягон вақт чӣ намекунад, халал намерасонад, монеъ намешавад. ҳамин масъала ҳалли худро ниҳоят дараҷа ёфт. барои ҳамон ҳозир ман чанде пеш ба Бишкек ки ба он ҷо ҳайати журналистон ба ягона коршинос аз ҷониби Тоҷикистон ман даъват шуда будам, рафтам. бовар кунед ба сатҳи олии муносибатҳо ман аҳсан гуфтам. Муносибатҳо ба андозаи дар сатҳи баланд ҳастанд, қарор доранд ки аз иродаи на танҳо сарварони ду давлат гувоҳӣ медиҳанд, балки аз худи иродаи мардуми ду кишвар гувоҳӣ медиҳанд ки ҳамон мардуми ду кишвар дар ҳақиқат фаҳмиданд ки ҷанг барои ҳеҷ кас лозим нест. Ягона роҳи рушди кишварҳо ин пойдории сулҳ аст. мо худмон медонем ки баъди соли 1918 муносибати Ӯзбекистону Тоҷикистон чӣ қадар тағйир ёфт. имрӯз ин муносибатҳо ҳам дар сатҳи олӣ қарор дорад ва ҳатто вақте ки ба Ӯзбекистон мебиёед, аз шаҳрванди худашон дида шаҳрванди Тоҷикистоно бештар эҳтиром мекунанд. мо ҳам ҳамчунин шаҳрванди ҷумҳуриҳои ҳамсояамонро аз шаҳрвандои худамон ҳатто болотар мегузорем, танҳо ба он хотир ки ҳамин сулҳпарварӣ, ақидаҳои сулҳпарварӣ, ғояҳои сулҳпарварӣ бештар вусъат ёбанд ва чуноне ки дар ҳамон форуми Фарғона минтақаро минтақаи сулҳ муаррифӣ кардан, ҳамин хел ҳам шавад. Акнун агар дар бирои он ки ҳамин сулҳ то чӣ андоза кадом вақт сулҳ устувор мешавад? Дар он вақт ки заминаҳо, омилҳо бартараф карда шаванд. Дар водии Фарғона то кадом андоза тавонистанд заминаҳоро бартараф созанд? мардуми водии Фарғона тарфи назар аз таркиби миллӣ, аз таркиби аҳолӣ ниҳоят дараҷа таърихи бузург доранд ва асрҳои аср дар ҳудуди як давлат зиндагӣ кардагӣ ҳастанд. яъне таърихи ниҳоят ба ҳамдигар пайваст доранд. ҳамин асрҳои миёна сар карда то давраи шӯравӣ ҳатто дар бораи миллат дар водии Фарғона аз ҷумла дар минтақаи Мавораннахр Хӯросон дар бораи миллат ҳатто сухан намерафт. ба ӯзбеку тоҷику қирғиз ҳеҷ кас ҷудо намекард аҳолиро. барои ҳамин ҳам яъне таърих ин яке аз заминаҳои пурқувваттарини сулҳ на танҳо дар водӣ, балки дар тамоми Осиёи марказӣ аст. албатта ягонагии дини муаззами ислом, равияи суннӣ, яъне ин дине ки дини ҳар се кишвар аст, ҳамаи миллатҳо, қариб ки ҳамаи миллатҳо дар Осиё, албатта халқҳои кӯчаки қисмати каме ҳастанд, онҳо дини дигар доранд, мо ба дини онҳо эҳтиром мегузорем, албатта, вале пояҳои дини ислом хеле устувор ҳастанд. дини ислом агар имрӯз баъзан баъзеҳо гӯянд ки ҳамчун зери парчами ислом қуввои террористӣ амал мекунанд, дини анъанавие ки дар давраҳои шӯравӣ дар ин ҷо хеле каме маҳдуд шуда буд, вале агар гирем ҳамон ғояҳое гирем, агар ниҳоят дараҷа чӣ аст? Адолатпарвар аст, дини адолатпарвар аст, дини сулҳпарвар аст. ман гумон дорам ки ҳамин агар ҳамон чизро мо дуруст дарк кунем, агар ин яке аз омилҳои сулҳ шуданаш имконпазир аст. албатта сарватҳое ки дар водии Фарғона вуҷуд доранд, ман пеш аз ҳама мегӯям ки сарватҳои табиӣ ба манфиати халқ агар истифода шаванду сатҳи зиндагии мардум беҳтар шавад, яъне муноқишаҳо ҳам ба вуҷуд намеоянд. ҳама муноқишаҳо аз қашоқӣ, камбағалӣ, аз чӣ май доранд, яъне заминаи иҷтимоӣ доранд. агар сатҳи зиндагӣ беҳтар шавад, ман гумон дорам ки ин масъалаҳо ҳал мешаванд. ман ҳозир бинед дар соҳаи иқтисодиёт ҳамкориҳои хеле зиёд байни Ӯзбекистону Тоҷикистон ба роҳ монда шуда истодаанд. худи минтақаҳо чунон ки аз форуми Фарғона дидем, байни минтақаҳо ҳамкориҳо ба роҳ монда шудаанд. яъне чӣ қадар соҳибкории мо
дар Фарғона кор мекунанд, дар Андиҷон кор мекунанд, дар Қирғизистон кор мекунанд. Дар Қирғизистон бисёр соҳибкории мо дар бозорҳои Қирғизистон савдо мекунанд. Мана афсус ки савдои байни марзӣ имрӯз камтар маҳдуд шудааст. Ба вақте ки симхорҳо кашида мешаванд боз ҳам маҳдудтар мешавад, вале ман гумон дорам ки дар назар сохтани бозорҳои назди марзӣ ҳаст. Ба гумон дорам ки ҳамон дар ҷое ки стелла гузошта буданд поя, дар назар дар ҳамон маҳал ҳам боз кардани бозори марзӣ дар назар ҳаст. Ман гумон дорам ки савдои марзӣ инам бошад, агар боз роҳи дӯстӣ, роҳи ҳамкорӣ аст. Яъне коркарди сарватҳои миллӣ дар Тоҷикистону дар Қирғизистон. Имрӯз Ӯзбекистон потенсиали зиёди иқтисодӣ дорад. Ман гумон дорам ки агар дар коркарди кандониҳои пойдоноки Тоҷикистон, Ӯзбекистон ширкат варзад, дар бунёд кардани иншоотҳои оби барқӣ, мо дар хотир дорем ки ҳатто созишнома дар бораи ҳамроҳ сохтани иншооти оби барқӣ дар дарёи Зарафшон вуҷуд дорад. Имрӯз дар он хусус барои чӣ восоити ахбори умум сухан намекунад. Ман гумон дорам ки ҳамин иншоот ҳам бар фоидаи ду кишвар аст. инам як роҳи мустаҳкам кардани муносибатҳои иқтисодӣ бошад, агар яъне пойдор кардани сулҳ ҳам ҳаст. Чунки Қирғизистон ва Ӯзбекистон ин асосан ҳамаи дарёҳои марзӣ аз ҳудуди ҳамин ду кишвар сар мешаванд. Яъне ҳозир байни кишварҳо созишномаҳои дар соҳаи тақсими об вуҷуд доранд. Ман гумон дорам ки ҳамон созишномаҳо агар чуноне ки вуҷуд доранд ҳамин хел риоя шаванд, суистеъмол аз як кишваре ки об аз онҷо сарчашма мегирад суистеъмол нашавад, манфиатҳои дигар кишварҳо ҳам ба назар гирифта шавад, инам роҳи барқарор кардани як сулҳи мустаҳкам мешавад. Яъне водии Фарғона ниҳоят дараҷа худаш потенсиали зиёд дорад, ба он хотир ки аҳолӣ зиёд ҳастанд, қувваҳои захираҳои ақлонӣ бисёр ҳастанд, анъанаҳои тиҷорат ниҳоят дараҷа решаҳои чуқур доранд. водии Фарғона қувваи бузурги корӣ дорад. Ман гумон дорам ки агар корхонаҳои муштарак пайдо шаванд, сарватҳои табиӣ бо кӯмаки якдигар аз худ шаванд, бештар корхонаҳо ба вуҷуд оянд, ҳатто масъалаи ниҳоят дараҷаи нозуки муҳоҷирати меҳнатӣ ҳалли худашро ёфтанаш мумкин аст. вақте ки муҳоҷирати меҳнатӣ ҳалли худашро меёбад, яъне гумон дорам ки инам роҳи бартараф кардани заминаи муноқиша хоҳад шуд. яке аз сиёсатмадорони сиёсатшиносони амрикоӣ Збигнев Бжезинский дар як китоби худ ки бо номи Тахтаи бузурги Шоҳмо дар бораи Осиёи марказӣ мегӯяд ва ҳатто дар бораи водии Фарғона гуфта мегӯяд ки дар ин ҷо дар гузашта муноқишаҳои миллӣ хеле зиёд рух дода буд ва башорат мекунад, гӯё тахмин мекунад ки дар оянда низ дар ин ҷо муноқишаҳо зиёд мешавад. ин китоб солҳои охири 90 ба нашр расидааст ва хушбахтона имрӯз дидем ки дар ин минтақа дар водӣ муноқишаҳо не дигар сулҳ пайдо шуда истодааст. Умуман чаро абарқудратҳо ба ин водӣ нигоҳ доранд ва онҳо чӣ нақшаҳо дошта бошанд, мақсадашон чӣ? барои чӣ абарқудратҳо ба Осияи марказӣ чунин таваҷҷӯҳ доранд? Ин пеш аз ҳама мавқеи стратегии Осияи марказӣ аст. вақте сухан дар бораи идора кардани як минтақа меравад ва ин минтақа метавонад дар паҳлӯи дигар абарқудратҳо бошад ки агар ба он ҷо соҳиб шуданд, ин имконияти зарба задан ба дигар абарқудратҳо шуданаш мумкин аст. акнун агар гӯем ки водии Фарғона ҷузъи Осиёи марказӣ аст, дар ҳамон ҷо чуноне ки дар рафти суҳбат қайд кардем, муноқишаҳои зиёде баъди посхӯрии Иттиҳоди Шӯравӣ рух медоданд ва дар ҳақиқат эҳтимолияти сар задани муноқишаи бузурги сиёсию низомӣ вуҷуд дошт. мо хеле хуб медонем ки вақте ки Иттиҳоди Шӯравӣ пош хӯрд, арзишҳои шӯравӣ ҳеҷ куҷо нарафтанд. ҳатто мо агар роҳи демократияро пойдор кардани давлатҳои
ҳуқуқ бунёди демократиро эълон карда бошем ҳам бисёр арзишҳои шӯравӣ дар ин ҷо арзи вуҷуд доранд. онҳо аз байн рафта наметавонанд, байни 10 солаҳо рафта наметавонанд, чунки мардум ин арзишҳоро хеле қадр мекунанд. русия ки як муддат ниҳоят дараҷа аз нигоҳи иқтисодӣ сус буд, яъне аз зери таъсири русия қариб ки кишварҳо буромаданд. дар ин ҷо қувваҳои дигар пайдо шуданд, дар симои амрико, дар симои британия, дар симои иттиҳоди аврупо пайдо шуданд ва ҳар яке онҳо бозии иқтисодии худашонро, бозии сиёсии худашонро доштанд. давлати бузурги чин ки бо ниҳоят суръати баланд имрӯз рушд мекунад, чин ҳам аз нигоҳи иқтисодӣ мехост ки осиёи марказиро зери таъсири худаш гирад, чунки сарватҳои бебаҳои осиёи марказӣ барои чин хеле аҳамияти бузург доранд. барои чин ҳатто осиёи марказӣ ин бозор аст, бозори мол аст ва моли худаша ба ин ҷо бароварда барои фурӯхтан мехоҳад ки муносибатҳои геополитикӣ агар зери таъсираш бошад, агар хеле хуб мешавад ва ҳатто барои аз ҳамин минтақа гузарондани роҳҳо, яъне дар хотир доред ку ҳамон лоиҳаи один пояс один пут, як камар, як роҳ, як камар, ҳамон яъне лоиҳаҳои худашро дорад ва мехоҳад ки ба ҳар ҳол таъсири геополитикаш бузург бошад. акнун вақте ки амрико аз афғонистон тарк карда рафт, яъне таъсири ғарб каме дар осиёи марказӣ сустар шуд ва русия аз нав мақоми худашро гирифт. мана ҳатто саммити охирини иттиҳоди давлатҳои муштаракулманофеъ исбот кард ки русия хеле имрӯз аҳамияти бузург медиҳад. шояд ба он хотир бошад ки имрӯз вай ҷанг бо Украина дорад ва қариб бо тамоми давлатҳои аъзои НАТО ҷанг мекунад. барои ҳамон робитаҳои пешинаи иттифоқчигӣ барои русия аҳамияти хеле бузург доранд ва албатта аз нигоҳи бузург будани ҳаҷми муомилоти ду кишвар ёки кишварҳои русия ва кишварҳои осиёи марказӣ, ҳар як кишвари осиёи марказӣ яъне шарики иқтисодиаш пеш аз ҳама русия аст, баъд чин аст. барои ҳамон албатта берусия ҳам зиндагӣ карда намешавад. берусия ҳам иқтисодиёти худамонро мо рушд дода наметавонем, зеро русия ин ниҳоят дараҷа бозори мо аст. мо ба он ҷо мева сабзавоти худамонро мефурӯшем, аз он ҷо металл, чӯб, дигар чӣ мехарем, ниёзи мардум мехарем. барои ҳамон ҳозир манфиатҳои геополитикии русияю чин бо ҳам қариб ки пайваст шуданд, зеро онҳо робитаҳои хеле хуби дӯстӣ доранд имрӯз. барои ҳамон онҳо ҳатто ташаббусгари дигар кардани низоми байналхалқиро доранд ки давлатҳои иттиҳоди собиқ иттиҳоди шӯравӣ қисми зиёдашон онҳоро дастгирӣ мекунад. барои ҳамон яъне ҳарчанд давлатҳои абарқудрат манфиатҳои геополитикии зиёд доранд, давлатҳои минтақа имрӯз бозии худашонро эълон кардаанд, бозии худашонро пеш мебаранд ва ҳаракат мекунанд ки бо абарқудратҳо муносибатҳои хуб дошта бошанду яъне манфиатҳои миллии худашонро тавонанд муҳофизат кунанд. барои ҳамон гуфтаи дар ҳамон тахтаи шоҳмот, яъне ғайр аз он ки бозии бузург меравад, боз бозии хурди чун ҷузъи бозии бузург шудааст. бозии хурд ин бозии худи давлатҳои минтақа аст ки онҳо ҳам ба ҳар ҳол манфиатҳои худашонро доранд, ҳеҷ гоҳ соҳиби ихтиёрии худашон, истиқлолияти худашонро аз даст додан намехоҳанд. мо умедвор ҳастем ки кишварҳои осиёи марказӣ гар ба бозии бузург шомил шавадам, ҳамчун як тим, як ҷамоа шуда, яъне ки пароканда намешаванд дар ин бозӣ. мо аз ин умедвор ҳастем, чун ба таърих назар кунем,
همیشه اول پراکنده میکردن بعد مغلوب میساختن و این دفعه امیدوار هستیم که پراکنده نمیشن. اگر به وادی فرغانه برگردیم در آخری صحبت استاد، این وادی برای در حقیقت وادی امکانیت ها، وادی دوستی، وادی صلح شدنش به چی ها اعتبار دادن در کار؟ مصلحت های شما، اندیشه های شما چیست در این مثال؟ یک وقت همین دوره های شوروی افاده وادی زرنیسار برای وادی فرغانه نهایت درجه معمول بود. وادی زرنیسار میگفتند با نظر داشته اون که زمین های وادی زمین های از همه حاصل خیز هستند. اقلیمش خیلی خوب است. خیلی میوه ها رو میگیرید. خیلی میوه، نه هر خیلی میوه‌ای که در آسیا مرکزی میروید در دیگر کشورهای تروپیکی میرویند یا که در کشورهایی که اقلیمشان سرد است در آنجا میرویند. اقلیم آسیای مرکزی وادی فرغانه خیلی برای پرورش میوه‌جات، برای سبزیجات، آب وادی فرغانه آب شیرینی است که همون طعم آب را خود میوه‌جات به خود میگیرند. برای همون آفتاب وادی فرغانه، این آفتاب خیلی برای میوه‌جات، پرورش میوه‌جات، سبزیش میوه‌جات نهایت درجه موافق است. برای همون همه همین عامل‌ها در یک منطقه آمده جمع شدند. از این نقطه نظر وادی رو در دقیقه زرنیسار میگفتند و امروز همین افاده زرنیسار رو اگر دیگر خیلی کرده گوییم وادی امکانیت ها است. یعنی امکانیت های پرورش میوه و سبزیجات خیلی بزرگند. امکانیت ها یعنی این ثروت های دیگری طبیعی، کندنی های پایدارناک هستند که در ازبکستان نفت و گاز، در تاجیکستان یعنی نقره و طلا، در قرقیزستان هم همونطور سرچشمه آبهای نوشاکی این تاجیکستان و قرقیزستان همه پریخ‌ها در اینجا هستند. این همه ثروت بی‌بها است. یعنی این امکانیت ها را باید استفاده برد. البته سخن درباره ذخیره های عقلانی باید رود که در وادی فرغانه ریشه های تجارت قدیمه وجود دارند. از اینجا راه های ابریشم میگذارد. یعنی شهرهای بزرگی در اینجا وجود دارند که از اونجا همیشه راه ابریشم میگذشت. در اونجا مردم همیشه تجارت میکردند. یعنی هنرهای نهایت درجه قدیمه دارند که امروز از نو زنده شده ایستادند. این قالین‌بافی، کلالگری، این معماری، این خیلی هنرهایی که امروز ارزششون خیلی بلند است. اونها هم باید استفاده کرد. برای همون گمان دارم که همون امکانیت ها اگر پورا هر چقدر بیشتر استفاده شوند همون قدر سطح زندگی مردم بلند می رود. ما خیلی خوب میدونیم که زمینه اساسی مناقشه ها این اجتماعیات است. از همین نقطه نظر اگر سطح زندگی مردم بهتر شود من امینم که این پایه استوار صلح در منطقه خواهد شد، نه تنها در خود وادی فرغانه بلکه در منطقه آسیای مرکزی. تشکر زیاد استاد. ما امید داریم که در وادی و در آسیای مرکزی صلح استوار می شود. تشکر برای آنکه دعوت ما را پذیرفته، فرصت خود را دریغ نداشته آمدید، با ما بودید. بار دیگر تشکر استاد. همیشه با شما.